ناظرين ڪراچي ۾ ڪي ڊي اي جي اسڪيم ۾ ڪرپشن جو انڪشاف ٿيو آهي، اينٽي ڪرپشن ڏکڻ زون جي ڊپٽي ڊائريڪٽر راجا طارق چانڊيو جي هدايتن تي ٽيم ڇاپو هڻي رڪارڊ ضبط ڪري ڇڏيو. اينٽي ڪرپشن ڏکڻ زون جي ڊپٽي ڊائريڪٽر راجا طارق چانڊيو جي هدايتن تي lines area redevelopment project scheme جي پروجيڪٽ ڊائريڪٽر جي آفيس تي ڇاپو هنيو ويو. Anti corruption team Sohail Ahmed Qureshi, Imtiaz Channa, Saddam Wassan ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪارروائي ڪئي. اينٽي ڪرپشن ٽيم پلاٽن جا غيرقانوني کوليل اڪائونٽ، پلاٽن جي غيرقانوني وڪري، منتقلي ۽ ڪاغذن جي اڻ پورائي بابت معاملن جي جاچ ڪئي. پلاٽن جي رڪوري ۾ ناڪام ٿيڻ سبب حڪومت کي ٿيل ڪروڙين روپين جي نقصان بابت به جاچ ڪئي وئي. Anti corruption team office record seal ڪري ٿيل ڪرپشن جي جاچ شروع ڪري ڇڏي آهي. ناظرين اهم خبر هڪ دفعو ٻيهر اوهان کي ٻڌائيندا هلون ته ڪي ڊي اي جي اسڪيم ۾ ڪرپشن جو انڪشاف ٿيو آهي. اينٽي ڪرپشن ڏکڻ زون جي ڊپٽي ڊائريڪٽر راجا طارق چانڊيو جي هدايتن تي ٽيم ڇاپو هڻي رڪارڊ ضبط ڪري ڇڏيو. اينٽي ڪرپشن ڏکڻ زون جي ڊپٽي ڊائريڪٽر راجا طارق چانڊيو جي هدايتن تي lines area redevelopment project scheme جي پروجيڪٽ ڊائريڪٽر جي آفيس تي ڇاپو هنيو ويو. Anti corruption team Sohail Ahmed Qureshi, Imtiaz Channa, Saddam Wassan ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪارروائي ڪئي. اينٽي ڪرپشن ٽيم پلاٽن جا غيرقانوني کوليل اڪائونٽ، پلاٽن جي غيرقانوني وڪري، منتقلي ۽ ڪاغذن جي اڻپورائي بابت معاملن جي جاچ ڪئي. پلاٽن جي رڪوري ۾ ناڪام ٿيڻ سبب حڪومت کي ٿيل ڪروڙين روپين جي نقصان بابت به جاچ ڪئي وئي. Anti corruption team office record seal ڪري ٿيل ڪرپشن جي جاچ شروع ڪري ڇڏي آهي.